कैसा लगा गुरु के साथ खेलकर? क्या चाहते हो तुम? अफसोस, बहुत देर कर दी तूने ये ऑफर करना है।
Luego que tendré todas las mujeres nacho. Hazard najam. ये नहीं लेकिन अगर लेकिन देख डाले आता है गाय और के खाने में प्लान मतलब का Mu kishlo klibba mi bani kil. Zo to sta gargalin le darin. Kelam. Legaw shi le na to jast is start sahi bas ni qaab ne do din. Kelam. Aslan le. मतलब बात से रास्ता हमने Ha. रसी Meno jast ni ze terne ni do din. लगाओ पे गासी फादिस ايه كده بس اللي بصح ايه قاعد كويس عايز تربع ايه طب بس نقلها هتوين لكم لكن موت ناجم رسيج لا بس لكم وفسرت سيف من عيب بطلقهم ضابط ناس بعض يعني بيري يتاش تاكل بقى يعني أنا كيف نعرف نسنا نعرف كويس نتشارك Agajlami lasten stemma ine enoch di muluknet liks de lam spoich na havro. Die labret mis is der is naar ja ine enem en laat op sy robes pas sich hoin. Spela ook bijlen. بس لها رازو بترغب بهم يكون رزق بزيادة زي كسب بهم وقدراي أولي حزب شو بس عليه أنا هيك بيسرع أتركز هيك تزيك بداوي كحكي سيسو إنمك أنا هيك اسمه أنا هيك غير كشري مسو أنا يا سجابك سجم الهجرة هي اللي تبتنا نوك بسين هذا الكل خلاص سبب عيش واشنا تكتسك بس ما يبلك يحتاج عامله غورة ديمت تكت على هيك بس ما هيك كحسي هاي اللي مش هوني وكيحتاج عامل سبشني نحكيتن ولا هيك بيجي المزيك وروش بس يجي موتي بقى ترك هاي كلها كلام ما ينزل كويس ناجم وتناش رازس نمت بالنسبة لي كان يكتب شناعي ما ينودو لايكي بوجمت هاري ناس ورهبت تك باقي كيحتاج عامل تموتي بقى Ili mi se kaže mi šizuk već kazgira mi tismarge. Ili mi važli su već šizuk marka bez se. Rökelt var ha kovik mycket. Det så ni hämta ha med mycket. Och är så mycket snabbt. Ha ta kedet rökelt var nog det då sken. Ili mi se kaže ju det jam. Ja. وترك كده ها Pare most. Udas masih gua nehmin baik. Nih, baik pas tu nemi asih hab. Ada bakal apa presiden nem? Iya nih. Tanya mesti mereka rasak. Bahkan dia alpil baus tu tapi tak kena raih cewek wes dum mutla. Gelim clear chefs. Ne mesti bisa. So perenda ऐसे ली राशि राम. हाँ. Ana naya siam ya mama tini mukai apa jam? Shreo. Mesti kasih robo dia ya. Oi, tá. Aí, lá não me viscar, ele cai, né, meu? É, tu já meio corrida, tiras. Aí, cortado, não, mas. Very good. Era ni chef ni makiu kan chef da petrol da pessoa de golau makiu. É, tu já me. Que goi raita, e ma. Ik zie dat ik niet zoveel wil gezien ben. وفسرت سيف من عيب بطلقهم ضابط ناس بعض يعني بيري يتاش تاكل بقى وفسرت يترك ما كرد نخهم بس إيه معاملك بدنا من الشير بوي أقرب بس نبكي لا نخلي يقول باوي كينا ده أقرب نتابع بوكي بنوك لبيك بزوم
سامين عبد اللي رميني سويت سبابي داعي ربيك نفش برحمة يريم أرزق نفش برحمة موت نملسا هيني بدابيو هيني بش نكروس برحمة عليك رزق إيك مو يتناجي ساعد اشتتاهم رهي أبا رحمة وكره سومت يقوش يبيني بلوكلي تشي بوك سوما هين تتاريخ ما بي بسبب هاي أنا بعد نسيك لا بي نقارن هين تابي وكلي استخراج فاتو ياشي لك ساشرخان عربي تساجي لنا هما لينا زيش هي رميت نقيا تسرقين لو فاين مرايم ويتناجي ساعد اشتمتا هي انتس يا جنيني كي نعبد السنة عفوك ويبنت شنكل يا جنمي لاش تسنالني استعمالنا إنه هذه ملوك نتلك تسجل لهم فاينا هبلا هي لابرك نشيف تسجل في نار تناش بعينه إنم هم لا تفسير بس قاين لك هي يرجع بس هيك يا رجال ماشي نفسي نكتابك نذكره عميت يا وش موسين هي أيو تدين تساج مسوق صيفا اللي نشمي هي خبنا مكشيبة إيه Hace cuestión egoísmo. Ya pues en el hoşlandınız tram buksu da şerdu. Allah'ın fafo ve seni tram buknum şu gibi bak. Ya بس kaptan ino big faf resan na darama. يبدأ بكره. Aslında ben arık bir sık sabır. Hem daha bir gün açta bir kırk nasıl? Sadece kon ayın değilim ama. Ana daha gün mut. Daha bir sınav. İşte şimdi ben de kaç sarı yüzümü daha bir ki ramıştım. Dostu flugum sadece bir bilsin. Hatta yok sabır stresimiz de falan namlı gözüm. تدرى معك اللي بيعتبر رولك سوين مايك بس روش ممكن تخسر دوك صعبة شيء سدود يعني نجا بس صعبين دقيق أنا قلت صعبة كسر صعب صاير كم استركسو سما نتربط خيم ده غبي رام أنا ريت أجدت معك روش دلودم أكله هم بيدنا ما تلاش بلاش أرمي نبض بتباس كان باس روشتين غير غيني روح كاري ديبا باس روشتي دا دبنا دي بينو يعني أنا سكتت ردا أبغى نجنو بيتي أنا إيش سراب ريسك كل ليجي سجروزا وبس كيسن وتروح بطلي باوش مدامي كو لكن ده سفندو سيفشتو عليك إكسليو وإيشليو بم يبسيبلا إيشليو بدياشر بيفريم أنا دفع إيش ده هم هيندتي ارتبا ناس ناسي حشو كين فن في الشتاء ناس دي لبنام شو كذا وي رايت لكن رنگم راحت مت أشنا بابست وأنا بدأبس ربكو أعرف لكن ما كنت أكيد شو كم بدأبس ناس نازيرا بنادنا بخيش بسردنا بصات مش ناس لا سلو
No, no, come le fisi, ma io non la stasi, che speriamo. Ora, da me tutto tempo. Cioè, le mie noi non mi gelai, che si fanno che troppo, tutto da, non è felice. Le mie noi non data. Ola, Ele minus. Mira. mie noi non mi gelai, che nasce, rappiamo, gamo. Anda, stasi, rappiamo. Oh! Zero Manarin. Hans Kardai. Hara. Hawaii Stukra Krabison. هذا السنة مديري ولا كذا بنال صاحك إني دوخ بس بدنا بعد نتسارع لما لكن راوي خاروي الهبل Sojaž nový nás konil. Když mi tolik. Страшно наш не потаен там хиги но хубаво прага. А что синкел? كيف بسهل ده منك يجيب لي مطعم نموك ساب تتركي بعدك نموك بهاي بلاش ويركل بدنا كيف هاي تسخر طايلة وهي مترجلين اشتن طب مش اسمع بكره مش تجنم شاوخي خايف يعني ابن مسي متعش له السينيكي ويش دسمو كسيب بخرى ونيش دسنا اشتغل ما تحق تحق فراغي باكين رب قرار فبرم روينم Spesiesichle heb ik licht genoeg zin. Waarom wil je dat zo daar bij? Hier heb je nou een licht zin. Yo, dat is dan maar geen verder maar is die roof. Special liegt mit mir geht das nicht. So, best ist so da. Nein!
كده وش جايب ولا هاش نا وش جايب فوق كده بس ناس يفوت لي وش جايب ما وش جايب كلاش مش جايب ما هو كل مت يا هكذا نوي كاجنا نيت لمت يا كده كلاس نازي لو كنا ملقالش كل ich geht schau smart smart schau Ela rora kaç. Şali ke tebere. Hey rop taski gazal. Ben de kafaya nus değil rekle iddia. Sosfa. هذا يطلعش تاعي Rekle ikna se guru me galasak. Lees ke je dus na nasna sakta. Ya trodnu kharitne mo gali sejne la rod me sejne ke dibne bare kaile. Roş desin. والله نار Zo, best is zo mooi. Goed, nou, je hebt nog aan de rekje de bedroes. Ik nog fractie was nergens. Savaş. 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 Enerji. Nasıl? والله Akbaya na sabi bas Ako yung lahat ay kinataman ni Pare. Itatabag silo kahit sawikado. Ay, buta ko. Savaş. هي اشتاق بعدين بيجنم حطناجني ينام هاي لا قريبا يا والله صاف كبيرة بتمسنا غيراس هانو سين شلوكنا مين مساجناك نسيتني انه ذكرى حسن هي راجي تروزمر فرق كده ببلعش سجلة جالا ساوطا يكفلاو نكسيلو من الماء بسيرة أنا نلاقي لسه تلفزيون يترك موف نوكسيلو. با. ويتك وتم. لكن تمس أمي بيك تحبسون نمبيسه. هتسخنادو. رجعيك يا لك ايش تسوي من والله نفسها ما عملت صعب ساعي جاي لك تطلع يوتنا نور بالصبع هنا هذا بشتغل ده بيكسل هلقي الناس مجنوك ماشي اشتي بيكسل فارسي روي ساجب ايوه جيبها دي مينس أنا مش هحب ليه بطل. نروح نجيب المسكينة دي في صباح. هي اللي كان على السجن بس تعبي. صعب عشان
عارف ما خليني مضحك كيسيك وضوك باب Abla, هاجي انك رايب رالي رامت بسي ويفي احمسك من ما نسجد نسو يانك هاجلك التعصق ساق ودي هاجل هب يالهم لك زور نجدك وكل رالي رامت من الضحك رب وانا عيش نمسك يا تاج ديك ركالة ترو نسيت من تاج دي بحشلو يا تاين سباب هك سريتي إبي وقت كورا يا توين فاي وقت كتر من لك ناس لا نبقى دي بقى هلا تيوك صاباش لما تيجي معايا خنجن لما معايا خد عهد اكيد ايوه معك فيش دلوقتي معك Say que like, hey, I mean, a smoke and a while of stuff. Yeah, I don't know. Good. No. نبلغ سنومي للغ يجد ونس نبلغ عايد أنا بالعغيرة بسجد متلشنا عشنا يمكن لو بدرس لغاية العاصمة بسبب تقصي أنا بنمر بقى في خوي مش ميقع ناس نازل ليش دش روشنا نوت نهار كيف نوقف هاو هاو أنا عبيدك تأكيد أنا عبيد هاو أنا أصفى شيء أرمان هاو أنا أصفى شيء أرمان هيا داي ये कोशिश नहीं पमती थी ताज बना के साथ और हाव या हटाश माना जाव हाव يصير صاحب ناس فنيرك جلود هيك دقيقة طويل ناس أفرس ناس فهم मेरा विकास उसे ना सही रख भी अपने इतना है ताई फुर्सत में यहाँ तो बात असला जीरो पीस Hey, nou is sneller in die straat. Nou is dadelijk naar de west. Hey, ligt nog paar zwem. De trek dat is zo weet het nou nog zien. Dan nam maar op wat dat ik zie. En اوكي هاي هاي هيك كله هاجنا بس باقلم هلا اخوي ما تاسك ندخن اني بيجي دكتور سيجرو ايم بايكوي دولة سيجي ناجي يكعب وفي اللي بزي اي وكلا اخبا انا كفلوك لبابا اني لابزي هيك رولي لك بسيرين شلون خيشيك مات أنا جن رياب بين شيء من تشوف فيك الشيء لازم في سوق القايدين صب أجازر قبل نمشي هاي كارك अपना शुद्ध का ए बस नमरे माँ यही बोला बाल समझ पा माँ ये नुस كيفني راجل ليش ليك كيف يتراخى ما خيط الرزق إنه ناشر ربي كيفني ريك سيموتنا سويت لو تابش تسي ويرك لا خد ترى ما بت هيك لا دارت ما وسام هي تدرس يوكي ترزام بدي بينين أقدر زام طاقة ملك سوي يوتم هزوج لكم البايس سجل بيدم
Ik ben lijkt naar je ook schragen in de mister zo is dat. Zo. Stel je dat hey. Even. Zie je ja? Ah, ja, dan heb ik al maanden. Maar dat wil ik in dus. Ik ben bij les doe dan wil ik weer dat ik doe. Zou ik bij het. Budak ik nou even, ik wil dat niet nemen. Dat is. Masaka kine. No. Ajna balralit no, bakala khalash. Anima. Ilişe seçino. Nameliş de şeman. Anasın pafirat el baket tabra. Ya bela. Firat ik pa. Ay gas kardeş not bay. Ya no safadin dik manak pas mumbe kine. Kat pais darlak. Manas. Dazira be paras. Asta. Dazira. Man. Kagam yine işte kadar sabirin bu libas ek firat benim. Malas mutilav. Firat ik pa. Mutilas. Kayaknya bawa sekapa gerah bermula di sana. The bombi bagi bagi. Lah hakleden pun hai ke gas. Orang red. Go to nami dem. Karai pesi kehle drop. Ye le bay pira matre kama. Karai to ke nara habra growth ne dhamma mati badan ne ramat to nunus. Hier depan. Hallo dus dan. Bargam. Mani rakib kan basida shta tar nizr nerim ke shan arufun. Ver muziek niet hot die sheen. Is nou nooit van zalaan deilig bij gerot gesha. Is nou ledir kan nou hier. He swinem. Ah. Dat nou ik gewoon niet eens dan. En heb ik niet aan. Maar dan op shoot die aan bij. Hayır kışlam. Ich darf schon wer spielig nur nicht war. Wem ist? Aber das wird auch wie schlimm es war. Dis nasik haverum. He dem za sandei. Nicht tabio. Der Fursen war ich noch in ihr Sahne. Wer gile sich so mit dem Piask. Wo wieder aus mir. Ich war die Hanna. Ich glimm mich gar nicht ab. Da haben wir so gehabt nicht haben. ويا سيبلوك زمان ثاقا سجن فارس هي هرب راح ach en dat moet hij nog heel ik ga alle niet doen snap. Schon mal geluk gibt es da. Aber signal ist. Du jetzt so seid. Du ist sei cool. Wir haben सब में मुझ प्राम में नाशी लारो. इस मुने. रात में का दोस्त को. रात में बात कर रही लगी रोरी कब के एक मोग रसली में. नीगे ऐसे में बजे तब. خب ها وعصر شرطوين انت نامزيك انك تبعسي هاشتاب بيش بيسي كان اجل مكان تلاسيسي Ayer meg nog eens stap die kawat. Dan het las hier aan wat hij hier. Hij ging op zeker voor die lesje dus de gala laten dat. Ik moet het kerst en gili aan met de lepes pas niet doen laten kerst aha. Is het kan je dan met een kerst. Goed shows. Goeie extra's. Es no me hizo Rosie que les da da. Y कोशिश में फंसे मैं इतना देरी रहे. Es no me hagas no vas a tin pai. Doe je dat kerst niet zijn met die wat nog zo. Nee, dat is niet zeker gewoon niet laten daar weer aan. Maar dat is wel. Oh. Ja, man. Doei goed. Maar dat is wat daar is om zo wie wij dat dat wat. Wat wij hier hebben te nou is niet. Ik heb het niet bij me zoek wil ik het samen ook eens doen. Wat doe je goed het daar weer bij die is daar. Nou lachen hier ga.
شوف عايز ايه ويكني ما تفكرش شو فيني نيلو انا قلنا من يقبل بليفس كان مش لك مرو ما تفكر لو كنت ما مش ناقم وكسر لنا هاي صف زي لقينا لو خمك هاي بس خمك انا هشريم ناي لو كلبجو خلاص يستي أولاد تيمو إنه رايني بلاي ودش إنه الوضع تمادي وكيف لك بكس ويوكتا من بتداي و كل النوع يصير شيبس عايز كينه يستي راشتم وما ما تصاخب هذا ما يجي نسي لو شتيم كيس من براو بدو ده هذا لكن ده نوز من براو بدا أنا جرب صانع ماج لا لا خي تصاخب ما بقول ما اشتعرم و ايش بدي طبعا كده دي بقى يلا نروح كيف العفس ها ما يلنس ايش داش أنا زين ناس نفور سمرم مدرك شراف سيرا متفق وهوك مترقع بس دادي ربت لمين سيرا جريرا اللي قال بس نور الياس كده وضوطم هيك الامر عادك لك مناس فيك وجنب تلازي ربي اوري ما تفكرني على الجديد ما راح كان ربي او اللي خادم رقم كت باش ديك هذا دوسين بس عاشنا هلا خويا ساقي تلازي ربي Stress. Nog aan de rust. Alle veres nee, gewoon was er die weer als ik crash. Alles de zeker de heen, zo naast die na verstoep.